تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۱۱۶. در این برنامه اصغر بهاری، حسنعلی دفتری، جهانگیر ملک قطعاتی در افشاری اجرا می‌نمایند. پایان برنامهٔ تک‌نوازان.